سليم ها سليم دبلي 1000 رپيا انعام هو ڪيٽي بندر وارو عنايت خاصخيلي تي ۽ هٿ پئجي هليا سائين عرفان علي شاهه ۽ انعام ڏيو سائين انور شاهه کي انعام ڏيو. هوشيار دادلو شيدي اهو دادلو شيدي شيدي دادلو شيدي ابا اوهين اسان اڳيان هٽو ته سهي ملو ته هٽو ملو ته اسين ڪرايون نه. ابا سائين چئي ٿو ٽيهو جوڙ مڪمل بند ڪريو. اسان کي وڏن پهلوانن جون ملون ڏسڻيون هن اها اها مل ڪري چيو جوڙ پنهنجي جاء وٺي متان نا صبح ڪير ڏک ڪري اها مل ٿئي صبح چيو جوڙ ابا دادلا مل ٿي وڃي سائين ارا چندا ابا شيء تا. ۽ رزاق شيدي شيدي رزاق شيدي ۽ عنايت خاصخيلي. ننڍا ڪيڏا ويندا پوء اميد ڪري الا ڪٿان ڪٿان آيا آهن ڪي دادوء کان ڪي لاڙڪاڻي کان. ابا ڇڏائيندا وڃو هڪ هڪڙي مل ڪري جيڪا آهن ٽي نمبر وارا. شاهتاڻي ۽ منير ملاح جيڪو تمام بهترين پهلوان آ جيڪو پوري سنڌ ۾ مڃيل پهلوان آ منهنجي سائين کان اپيل آ ته اياز شاهه تي ۽ منير ملاح تي باقاعدي اوهان جو بلو هجڻ کپي اياز شاهه اسان جو پڙهيو لکيو تمام. ابا ڇڏائيندا وڃو ملو غلام نبي ڇڏائيندا وڃو 25,000 رپيا انعام آ غلام نبي شيدي تي. ڳالهه ٻڌو ڀائي وارا ائين نه ڪريو اوهين اسان جو هميشه ملهه اهڙو خراب ڪندا آهيو اهڙا ملهه رستم آيا آهن ۽ اسان جو ميلو نه خراب ڪريو لاهو ٽيڙا ٿورو هٽو. بابا سڀ ڪن پيا کلن پيا ها هاڻ ته سائين کي ها ڪرڻ ۾ دير جا يار ۽ منهنجي ڳالهه. غلام نبي مل نبيريو 25,000 آهن بل ان کان پوء وري 5,000 اچا نه نه تو تي ٿي ايندو انشاء الله بل ٿي ايندو 20 25,000 ٿي ايندو ان کان پوء وري وڙهندا هيڏا سهڻو سيد سائين اياز شاهه ۽ منير ملاح جي ڀٽائي قلندر باغ تي ٽانڊا ڏئي ڇڏيا ملاح ان کان پوء وري عبدالله پٺاڻ ۽ جيئند لغاري مل کڏا مل کڏا. هٿ پئجي ويا غلام نبي شيدي سائين عرفان شاهه. هوڏانهن سهڻو سائين اياز علي شاهه ۽ منير ملاح. زبردست مقابلو مزي وارو مقابلو غلام نبي شيدي ۽ سائين عرفان شاهه. سهڻو سائين عرفان علي شاهه ۽ غلام نبي شيدي ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي مزي وارو مقابلو لڳو پيو آهي دلچسپ مقابلو لڳو پيو آهي سخت مقابلو لڳو پيو آهي سخت جاٺا سائين جا ۽ ڇڏايو غلام نبي وري واري جي ڪوشش ڪري رهيو آهي غلام نبي شيدي شيدي. هل نصر الله هوشيار مريو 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 سخت مقابلو مٿا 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 اهو پڪو اتان نه ڇڏائي اتان ڇڏائي ته پوء ڪونه بچندو بس واهه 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 هل وڃي آئينس سمونڊ ۾ واهه غلام نبي شيدي واهه هيڏا هٿ پئجي ويا نه هيڏا هٿ پئجي سڀني جا 5 5,000 بس چئي ڇڏيو بس بسم الله بل ٿي ويو هليو 20,000 20 25. ۽ باقاعده پنج سائين بل رکيو 5 5,000 رپيا غلام نبي شيدي ۽ سائين عرفان علي شاهه ضلعي نواب شاهه ۽ ضلعي ٺٽي جو مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو مايانا سخت جاتو سخت جاتو سائين جو ۽ رٻڙ ۽ باقاعده رٻڙ جو شيدي آهي هن ۾ اسپرنگ پيل آهن. هوشيار شيدي، غلام نبي شيدي ۽ سهڻو سائين عرفان شاهه رٻڙ باقاعده غلام نبي شيدي ۾ اسپرنگ پيل آهن چارون طرف بدن وارو اٿو هن سيد به سيد سائين عرفان شاهه ضلعو نواب شاهه ۽ ضلعي ٺٽي جو مقابلو ٺٽي ضلعي جو ڪمان پهلوان ڪهاڙو پهلوان عوام جي دلين جو راڄ واهه واهه ڇورا ڇا آهي. غلام نبي شيدي سهڻو سائين عرفان شاهه ابا آواز گهڻو بل آ غلام نبي. ۽ پهلوان باقاعدي اميد ڪري ٿا اچن، ڪي لاڙڪاڻي کان ٿا اچن، ڪي سکر کان ٿا اچن، ڪي دادوء کان ٿا اچن، پنج پنج ڏهه ڏهه هزار رپيا رڳو ڪرايا ڀري سائين جن جي ميلي تي ٿا اچن ۽ جيئند خان لغاري اچي ۽ عبدالله پٺاڻ اچي ۽ رش نه ڪري جيڪا مل وڙهي ويا آهن اهي پاڻ ٽيم ٽيم ٿا وڙهن. هٿ پئجي آ غلام نبي شيدي شيدي. شيدي ۽ سيد جو مقابلو آ. واھ واھ ٽن ٽناٽن جو مقابلو مزي وارو مقابلو آ. غلام نبي شيدي، سهڻو سائين، عرفان علي شاھ، ضلعو نواب شاھ ۽ ضلعي ٺٽي جو مقابلو آ. زبردست. رائب شيدي ۽ گل دستو خاصخيلي ڪراچيء جو اهي به اميد ڪري آيا آهن انهن تي به انعام هئڻ کپي. هوشيار ابا هيڏا آهي ماري ويس نه بس. ملو ڪري وٺو ڀاء ملو وچ ۾ کڻي هوندا يا مهرباني ڪري وڙهندا ڪو مل کڻي ٽين ڪونهي مهمان پيا اچن ملو ڪندا اچو. اچ پنهنجي آ انٽرنيشنل پهلوان يوٽيوب جو پهلوان تمام هي لالا غلام سنگهه پٺاڻ سان هزار مقابلا ڪيا آهن واپسي ٿئي سائين اقبال شاهه کي منهنجي اپيل آهي ته هن جوڙي ۾ ڪوئي واجبي تمام ٻئي ڀلا پهلوان ڪراچي جو قلعو پهلوان واه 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 ڪراچي جو قلعو واه جبار خاصخيلي واه ۽ ۽ ملو ڇڏائيندا وڃو. سخت نديم ملاح ۽ بابر جمالي. هوشيار ۽ هيڏانهن هوشيار واه نديم ملاح واه نديم ملاح هي علي بخش ملاح جو فرزند تمام ڀلو پهلوان. هوشيار ارشد ميڙ ۽ نصرالله شيدي ٻئي نمبر جا ڀلا پهلوان ۽ مايا ناز پهلوان ۽ هوشيار ۽ هوشيار هوشيار شيدي شيدي هوشيار واه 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 ارشد واه. هلو ارشد کي انعام ڏيو. واه ارشد جت واه ارشد جو قدر ڪريو بيهي رهه غلام نبي لالا رحيم پٺاڻ. بسم الله الرحمن الرحيم. هلو هٿ پئجي ابا لائوڊ بند ٿيو هي مجيد جت عاصم منگسي مل اڳي مقابلو سخت هيڏا ارشد ۽ نسي نس هزار رپيا 1000 رپيا انعام جان جليل جو عنايت خاصخيلي ۽ واه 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 مجيد جتو واه واه مجيد جتو واه ۽ اچي دادلو شيدي. مجيد جت ننڍا. ملاکڙا ٽي وي مڪلي ٽي وي ٻه چينلن مل تي مل تي مل تي به شاعر پهلوان مجيد پهرين وارن جوڙن سڀني تي سائين سان منهنجي اپيل ٿورو گهڻو بل پهرين وارن سڀني تي وجهو اوهان شخي سيد آهيو اوهان جي شڪايت پوري سنڌ ۾. شاعر پهلوان مجيد ابا انائونسر صدر ڏاهو پيارا انعام وٺي جو سائين کان اوهين سائين انائونسر ٻئي هيڏانهن آئڙ آهي کير آ ٿورو پريان بابا ٿورو مل پريان وڃ. سائين ارشد شاهه، سائين پيار علي شاهه، ادا عمر ٿهيم ۽ قادر سميجو، نعيم عمراڻي، ڄام جليل، لطيف چنيو ۽ مامون ڪنڀار انهن کي منهنجي اپيل ته اسان انعام سر آهيون، ٻه ڄڻا آهيون، آئون ۽ سومار بڪيرو، اسان جي به انعام اچي ٿو سومار بڪيرو ان کي ڏيو ته باقاعدي اسين وري ملين تي ڌيان ڏيون. هوشيار! هوشيار! جن سميت ڀارت ۽ ملاکڙي ۾ موجود آهن. تمام ڀلا مقابلا لڳا پيا آهن. هوشيار هوشيار لالا جلال خان پٺاڻ، هوشيار لالا جلال خان پٺاڻ ۽ الله بخش منگسي ضلعو دادو ۽ گگر ڦاٽڪ جو پٺاڻ بس بس الله. هن وقت ٿر جو مور پهلوان رجب رحمان پهلوان پهلوان پنج سنا رجب رحمان پهلوان خان فاضل شورو مل پهرين مقابلو سخت آ هيڏانهن وڏي مهرباني سيد پلارو سائين حاجي قربان علي شاهه باڇا ملاکڙي موجود سيد حيدر علي شاهه باڇا هوشيار پير رحمان رحيم پهلوان شور رحيم ههڙي رحيم تنهنجي ٿر شهر جي گلي گلي آباد هجي ها رحيم تنهنجي مل ههڙي سيدن جا دل رحيم جي مل. واه رحيما واه واه رحيما واه ٿر جو مور. سمي جو دل ٿي ويو 55,000 تاڙي لڳي. ابا شورا اڃا ته شروع ۾ نالي لک به ٿيندو من ڀلي ڪندي ته دل ڊبل ٿيندو. ڌڪ جي ڪار ڌڪ جي ڪار اڃا وا دل اسان تي به حق اڃا هاڻ ته لک هل جنهن جو هجي هل ٺيڪ آ دوا ٿاڻو ها وا اها مل ٿي اها مل ٿي. گلال ابي شبير پرشر مٿان او 5000 هاڻي خان ڇورو ۽ رجب رحمي مٿان بلا 60,000 رپيا مل پهرين مقابلو سخت لالو رحيم پٺاڻ ۽ پهلوان مبارڪ ملاح بلا 20,000 اڇلايو اٽ ويل 20,000 رپيا انعام ويچاري پهلوان واري رحما وا واري پهلوان لالا وا لالا جو لالي مٿي چڙهيو لالي جي ڪاريگري لالي جي ڪاريگري هيڏا مڪلي ٽي ملاکو ٽي مير سل سولنگي وشاري واڙي پهلوان وا واڙي پهلوان وا واڙي لالا وا واڙي لالا وا لالا بچي نٿي کاتي ۾ ملا واڙي لالا وا بس بس لڳي تاڙي لالا جي لاء تاڙي تاڙي هاڻي پير شيدي ابا ٿورو پيٽ کي ڇڏا ڪي هاڻي پيران سائين جو چوڻ هو ته رحمو ابا لوڏي موهه ڇڏيندا. ادا سائين مير سين جو قدر ڪريو. هي ملان وٺي جو عمر آ. 12,000 روپيه انعام آ. ابا لوڏي موهه ڇڏي خدا جو مڃو. هوشياري هاڻي سائين جو چوڻ هو ته رجب رحمو ۽ غلام نبي شيدي مل چيدا وير واڙ پلو عبدالله خان پٺاڻ. سائين مير سين سولنگي جو قدر ڪريو حليم شاهه بادشاهه. 12,000 ۾ جن دوستن انعام سائين رکيو ته انعام ڏيو پهلوان پٺاڻ قدر ڪريو ابا اڳيان اچو. ادا ملي پهلوان شير ابا اچو اچي لڳائي گئي نمبر کي لڳا لڳائي گئي نمبر هاڻي ڀلي بادشاهه پيتو ملاکڙي ۾ سيد علي گوشه بادشاهه شکي يار نه يار پيتو آ هوشياري پهلوان لالا رحيم پٺاڻ رحيم پٺاڻ پهلوان ملا مبارڪ مل پهرين مقابلو سخت آ. ڪنهن جي؟ سائين علي گور شاهه جا 5000 روپيه انعام ۽ پهلوان خان بدر ڇورو ۽ رجب رحيم مطلب بل ٿيو 60,000. هن لالو رحيم پٺاڻ وڃ 5000 روپيه انعام سائين علي گور سيد غفار علي شاهه جو 5000 روپيه انعام لالا رحيم پٺاڻ ۽ پل مبارڪ ملائي مٿاران. سائين حاجي قربان علي شاهه پنگاري جا 5000 بل ٿيو 10,000 روپيا. سائين بادشاهه جو بادشاهه جو بادشاهه اعلان ڪريو هٿ پئجي پهلوان لالو ملي سائين جو نماز جو ٽيم ٿيو هٿ پئجي آ بل 10,000 روپين جوڙي مٿارا هوشياري لالا رحيم پٺاڻ سائين دادلو شاهه بادشاهه وڏا پهلوان لالو رحيم. ڇڏيو رش ڇڏيو پر اسان کي سائينء وارن ويهاري ڇڏيو ٻيلي سائين اسين نانگ ڪونه ئي مٽي کائينداسين اوهان جا ٻچا آهيون ٻيلي مون کي ته ڏيو آئون به وڃي ڳوٺ ڳالهه ڪريان خدوساني جي ميلي مان ڪمائي آيو هوس ٻيلي پن 500 مون کي ڏيندا تڏهن به گنج ٿي ويندو هلو الله اوهان کي گنج ڏيندو ٻيلي پن 500 رڳو ڏيو. هاڻي ڀلي جوڙي ايون جا پهلوان. پهرين جوڙ روستم پهلوان لالو رحيم پٺاڻ ۽ پهلوان مبارڪ ملاح مل پهرين مقابلو سخت آ. غلام نبي مل پئي آ پهرين آ. مل پهرين مقابلو سخت آ. آئون ادا سائين جن سان اپيل ڪريان ته لالي رحيم تي ۽ مبارڪ ملاح مٿي انعام رکو. ابا غلام نبي مون تي ڦاسي به ڪونهي. تاڙي لڳي پٺاڻ جي لاء هڙ لالا. اسان جا وڏا آهن وڌيڪ نه سائين 2000 ٻيلي مون تي به رکو آئون ڪيڏانهن ويندس. ابا هٿو ٿورو کانو يار ملن کي سڀني کي ابا هلو مل ٿي وڃي. ادا ملن کي ويهار ٿيندو ته پوء آئون اٿندس غلام نبي پوء آئون چوندو اسان هيئن ڪري ڇڏيو يا هيئن ڪري ڇڏيو مهرباني ڪري انهن ملن کي ويهاريو هي مل ڪيئن پيا وڙهن مل جيڪو اچو سائين وٽ ڪرن هلو ويو هلي. مهرباني ڪري هن کي چئجو سائين چئجو ويهاريو هن کي مل يار. ويو بابا ويو. ابا هلو ننڍا مل سڀ. بابا ملاکڙو نه ڦٽايو بس. هلو ويو هلي ويو هلي ويو ننڍڙا ويو. ننڍا مل سڀ ويو. ابا ننڍا مل سڀ ويهي رهيو باقي وڏن ملن تي سائين بل رکو اهي وڏيون جوڙيون جت اهي سڀ ڀلا پهلوان آهن شاعر پهلوان مجيد جت جنهن جي پوري سنڌ ۾ شاعري مشهور ياري ابا اڳيان نه اچو لالا لالا تياري ڪري. آئو پرين مل ابا ٻيا سائين چئي ٿو ٻيا هٽو رجب رائمون ويجهو ٿئي رجب رائمون مل ڪري اسان مل ڏسون ها رحيم ابا اوهين ابا اوهان تي بل ٿي. ها بابا اها مل ٿي وڃي نه جيڪي هلي پي بابا آئون ڪران پهرين اها مل ٿئي آئون انهن ملن لاء ئي ويٺو آهيان پوء ته ابا ٻيا 30 جوڙا وارا ويهو اهي پهرين ئي ملون ٿين اوهان جون ملون ڪرايان ٿو بابر. ڀلو پهلوان ٻئي جوڙي جو بابر جمالي ابا. بابا ٿي ته رڳو هي لالي جون ملون ٿين بس ملون ئي رڳو هڪڙي اها مل هڪڙي اها هڪڙي لالي جي هڪڙي منهنجي بس قيمتي ملون اهي آهن پوء هاڻي هلي پيو ملاکڙو هٿ پئي آ هٿ پئي آ هاء ڙي هاء هاء ڙي هاء هاء ڙي هاء هاء سائين اياز شاهه تاڙي لڳي سيد جي لاء هاء ڙي سائين اڃا تو ۾ اهي ئي پاور آهن تاڙي لڳي سيد جي لاء. هيا ٿي هيا ٿي هيا ٿي ابا ٻيا پهلوان ويو سائين جو شوق پورو ڪرڻ ڏيو مل وڙهايون ٿا سڀني کي. عبدالله پٺاڻ هي به بل جهڙي جوڙي آ. ڇا جي ڪري لالو رحيم ۽ عبدالله پٺاڻ هي ٻئي ڀائرن ۽ رجب رائمون لالي رحيم جو شاگرد هي بل جي لائق عبدالله پٺاڻ. ۽ بل جي لائق عبدالله پٺاڻ ڇا جي ڪري ته عبدالله پٺاڻ لالي رحيم جو ڀاء ۽ مڃيل پهلوان ۽ پنج ڇهه پهلوان هتي بهترين وڏا پهرين جوڙ جا آهن. ۽ ٻيء جوڙ جا بهترين پهلوان آهن. منهنجي اوهان لاء اپيل آهي ته جيڪا وڏا وڏا پهلوان آهن تن تي بل ضروري آهي ري ٽريڪٽر. سائين حنيف جا عبدالله لغاري ڀلا پهلوان آهن اهي بل جهڙا آهن. سائين حنيف شاهه جو 2000 رپيا بل عبدالله پٺاڻ تي تاڙي لڳي. تاڙي لڳي ان جي سڀني 2000 ٿيندو ته الائي ڪيترو ٿي ويندو. 2000 سائين حبدار شاهه بادشاهه جا تاڙي لڳي، 2000 سائين دادلي شاهه جا، 2000 سائين علي گور شاهه جا، 2000. شاهه تاڻي ۽ منير ملاح جيڪو تمام بهترين پهلوان آ جيڪو پوري سنڌ ۾ مڃيل پهلوان آ منهنجي سائين کان اپيل آ ته اياز شاهه تي ۽ منير ملاح تي باقاعدي اوهان جو بل هجڻ کپي اياز شاهه اسان جو پڙهيو لکيو تمام. 5000 رپيا بل تاڙي لڳي ان بل جي تاڙي لڳي ۽ سائين اياز شاهه بل جي حقدار سهڻو سيد اياز شاهه بخاري جيڪو ڪنهن. 5000 سائين قربان شاهه باڇا جا 5000 سائين حبدار شاهه باڇا جا بل ٿي ويو 15,000 5000 سائين علي گور شاهه جا بل ٿي ويو 20,000 5000 انشاء الله تعالي سائين دادلي شاهه جا بل ٿي ويو 25,000 5000 سائين ارشاد شاهه جا بل ٿي ويو 30,000 تاڙي لڳي. ان جي نا مون تي رکن ته قسم خدا جو آئون وڏي دعائون ڪريان سائين آئون به. تاڙي لڳي. قسم خدا جو شخين جو ميلو آ اوهين رڳو ويهي مزو ڏسو ويهي سڪون سان اوهين رپيو به نه ڏيو رڳو چريو نه پيسا اسان کي شخي گنج ڏيندا. باقاعدو هي تاريخي ميلو آ مشهور ميلو آ جيڪو پوري سنڌ ۾ باقاعدو جنهن تي وڏا وڏا انعام ٿيندا آهن. هيڏانهن ڀلو مقابلو سيد ۽ ملا هاء ري هاء هاء ري هاء سيد ۽ ملا تاڙي لڳي سيد جي لاء ملا ملا ڀلو پهلوان سائين هوشيار بابا 30,000 آهن هي شڪارپور کان هوشيار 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 يا الله توکي سيد جي پارت. قانونن ملن جي ويار پهرين هي جوڙي نڪرين پوء ننڍي جوڙي هڪ هڪڙي به آ جيئن بابا هل دادلا مل ڪري وڃ پوء اياز شاهه هٿاڻي عبدالله پٺاڻ هٿاڻي مل جو شوق ته ڏسن سائين علي گور شاهه شخي پهچي ويو. سائين علي گور شاهه جيڪو شخي. هميشه آخري ڏينهن اسان کي بل ڏيندو آ. ڀلو مقابلو ابا پهلوان وئي رهيو. سائين بابا اوهين مل ڪريو پوء پهرين وارا ڪن پهرين وارا به هڪ هڪڙي جوڙي وڙهيو ٻيا ويهو وري پوء اٿو سڀ جا سڀ بيهي رهيا آهن يار ائين نه ڪريو. آيو ته مون اڃا سائين ته سنت پڙهي فرض پورو ڪريان. ها نه ڀلو پهلوان سيد اميد ڪري آيو چاهي سيد کڻي چاهي آئون دل اسان تي وڌڻ کپي ڀلو مقابلو ڀلو مقابلو ڀلو مقابلو سنڌ سيد سائين تاڙي لڳي سيد الائي آيا شاهه جو ننڍو ڀاء تاڙي لڳي سيد ابا دادلا ها نه. هٿ پئجي ويا غلام نبي شيدي سائين عرفان شاهه. هوڏانهن سهڻو سائين اياز علي شاهه ۽ منير ملاح. زبردست مقابلو مزي وارو مقابلو غلام نبي شيدي ۽ سائين عرفان شاهه. سهڻو سائين عرفان علي شاهه ۽ غلام نبي شيدي ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي مزي وارو مقابلو لڳو پيو آهي دلچسپ مقابلو لڳو پيو آهي سخت مقابلو لڳو پيو سخت جاٽا سائين جا ۽ ڇڏايو غلام نبي وري واري جي ڪوشش ڪري رهيو آهي غلام نبي شيدي شيدي. النصرالله هوشيار مريو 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 سخت مقابلو مٿا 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 اهو پڪو اتان نه ڇڏائي اتان ڇڏائي ته پوء ڪونه بچندو بس واه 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 هل وڃي آئينس سمونڊ ۾. واه غلام نبي شيدي واه ادا هٿ پئجي ويا نه ادا هٿ پئجي. هن سائين ارشاد شاهه بادشاهه جي مهرباني مراقبي موجود سائين ارشاد علي شاهه راڻي پهلوان هٿ پئجي ويا رحيمو رحيمو ۽ پهلوان رحيمو ۽ پهلوان ۽ خان بهادر شير جنهن جي مٿان سرڪار جا ارساناما ان منور ڪنور ۽ مير سائين سائين سڀاڻي گهڻو ڪري اعلان ڪري سڀاڻي گهڻو ڪري سڀاڻي گهڻو ڪري جن درگاهه بل وارا ويندا اوهان سمر کي ڪيئن ڪريو سمر وار ٿا ڦٽي اڳي قسم ابراهيم شاهه ڀرت جو وار نه ڪريو اڳي سمر مون کي خبر ڪونهي اڳي دستور ڪريو.